sida la sheegay awada waa awada baaldeg loo dagaal degayo guul taariikhi ah oo u soo hoyatay shacabka Soomaaliyeed dhamaantiis meel kasta oo joogo midka ku nool jamhuuriyadda iyo midka aan ku nooleyn jamhuuriyadda intaba guushaasna waxaa dhamaanteen ay tahay inaan si midnimo ah ugu dabaaldegno maadaama xaqiijinta guushaas xukuumad shacab iyo dowlad intaba ay ka qayb galeen sidii loo gaari lahaa guushaas waxaa wax ku leh oo kaalin ka qaatay dad Soomaaliyeed ee Ameerika markaas joogay oo isxilqaamay waxaan xasuustaa gabadha kayska dacwada gacanta ku haysa xoggeeda Muuna Sharmaan oo halkan agu mahadcelinayo yaa waxaa ii soo diray madaxweyne Xasan Sheekh markii ay dacwada la geynayo badda way la fadhiisatay waxay tiri wasiir maxkamadan u soconaa mana rabnay tiri wax kadisa inay nagu soo baxaan oo dowladda Kenya iyo looyaradeeda wax kadis ah oo annaga aan ogeyn inay nagu soo baxaan marano waa caadi maxkamad markaa ka garamayso waa inaa wax walba ogtahay marka waxay tiri wax kasta oo dhacay maadaama dadkii kayska ku lug lahaa ka mid tahay noo sheegay tiri waxaan fursad u helaynaa inaan ka diyaar garowno waxaan ku yiri Muuna ay dhegayso waanay maqlaysaa waanay maqli doontaa waxaan ku yiri wax haba yaraatee dowladda Kenya qof ka tirsan madaxdeeda ama aan ka tirsanayn kayskaas nagu dhex maray oon ahayn maalintii MOU-ga aan saxiixay ma jirto laa text message isku dirnaa la helayn walaa email isku dirnaa la helayn walaa minutes fadhi aan yeelnaa la helayn wax haba yaraatee waxaan ku ashuur garaynahay yiri inay dowladda Kenya wax ku saabsan arintaas aysan helaynin maalintii aan ku dhiiranaynay in badda Kenya laga dhiciyo oo MOU-ga aan siixno oo madaxweyne Sheikh Shariif iyo Rezaare Cumar Cabdirashiid oo xukuumadda joogay aniga dalka dibaddiisa aan ku maqnaa dhowr jeerna waa sheegay keliya waxaa la ii soo diray MOU-ga golaha wasiirada mandate-kiisuna ahaa waa la socotiino saxiixyada caalamiga ah wasiirka arrimaha dibadda ama prime minister-ka unbaa dowladda u saxiixi kara labadaba maadaama ay sii joogin power of attorney wax la yiraahdo ayaan ku saxiixay kama shakini dowladdayda golaha wasiirada inta fadhiistaa qalad isku raaca marna iguma soo dhicin inkastoo nin sharci wax ka yaqaan ahay oo khabiir ku ah sharciga badda laakiin at least 8 sano sharci darsahay wuxuu gara kare uun takis kana very simple ah waxa ku qoran laakiin waxa soo dhaw waxa ka muhiimsanaa in dawladda aaminay oo go'aan golaha wasiirada uu gaaray sida hadda Barso Jawaare uu sheegay dawladda Norway iyo wada Abdalla wada socda ayaa u yimid dawladda oo ka tala siiyay arintan inuu deadline-ka dhacayo waqtiga dhamaanayo haddana MOU-gaas la gelinna baddeeni ay international ku biirayso badaha caalamiga oo gacanteen ay ka baxayso inuu si fiican u faahfaahiyaan jeclaa iyo sababtoo ah MOU-ga baarlamaankii sideedaad diiday kii sagaalada soo celiyay Jawaare waa ogyahay MOU-gii baarlamaankii sideedaad u diiday oo sida qaladka ku diiday baarlamaankii sagaalada Jawaare maaha ka ayaa soo celiyay sababto waa loo baahday waana midka maanta loo baxsaday oo dacwada bayso halka saac ay hadlaysay qaadiyada maxkamadda go'aanka ridaysay waxaa sal u ahaa wuxuu ahaa MOU-ga iyo dadaalkii looyarada saas daraaddeed waxaan ku raacsanahay in dowladihii iska daba xigay iyo baarlamaanadii iska daba xigay iyo xukuumadii iska daba xigay qof kasta inuu ku lahaa kaalin lagu daro xataa midda hadda joogta oo farmaajo madaxweynaha ka yimid sababtoo ah pressure badanaa lagu saaray inuu dacwada soo celiyo oo wada hadal banaanka la galo laakiin muusan yeelin xukuumadii iska dambeeyay oo wasaare khayr ka joogo iyo ra'iisul wasaare hadda ninka jooga Roble iyo asoo madaxweynaha ahaa iyo baarlamaankiiba qof ku dhiirato soo celisa ma jirin taas naftooda waxay ku mahadsan yihiin inay kaalintaas ay lahaayeen madaxweyne Xasan Sheekh sidoo kale ninkii ku dhiiraday dacwada inuu geeyo waxa aan xashi ku amaanaa waxaa ka mid ah
إيزات كينا إيزات كينامك زون كينا بروكلاميشن مالحين مركي أن كدعو أنه كلوميسي قشع الدرادة وحنا الإيجير إيزات كينا دقلارد معه كما الديوان قشن يوناد نيشن أساقا الديوان قلي شركي لندن يعني كلا شقينا أي عفيس كيسا مركز للتليوها إيزات كالو سودر مدحينو حائري بحال كان أما كوكوذا أنا يا أرتا كوكوذا وركلا حاودا هاي دلت سوماليين اللي كجر والا سبينا إنو كودي ردي آدي آد أرنتي وقام هاد علنا يا قوشان مركز قولة وذلي هاي واي هديتا دولدي أو شيخ شريف مدحينا كاها هديتا مدي حشق ومدحينا كاها هديتا مدي هذا أو فرماجة مدحينا كي هاي لكن أنا قد أولد إني هلو حيد أرتاحي ما صبت كي بنت أنا قي شيخ شريف عمر عبد الرشيد قوش يا حواك هذا كاني لكن ما صبت كي أردت كده أرناه ساس در هدد نبينا عليه الصلاة والسلام وحو يري أنا قو حالة مدهاي أنبيادة قولت لسان وكالي وحال متلال هل معالي را بارك لبنا ذا وحالي ذا بلوكيت هل بلوكيت وكم غيا أنا جب بلوكيت يا عورة مركو عورة بعثته لأتمم مكارم الأخلاق أنا وحالي يسوع درا عورة هاي أخلاق ذا تذا ونعكسن إذا تاميالو إذا بلا مدهن الدوك سيفجا البحر وعقود سين هاي ما عمل بما عمل كي كوري إنه أبريشيت جري وكم حد عليه جوشي أو جارة أو روح كدول ديسو تاسا أدوك البحر يا قانا ديتا أنا عنيف كان نبي جنني تاسا يتقانا عدي كاوريس وحي قبتي سي أذيك هذا الله أبريشيت جرايو إن أذيك مدي كاوريس أبريشيت جريس وأنا كسوبن رنتي وحلقيها بعد ضد بدين اسمه ديان وني الله بيت تمان سنة لو هرام هاي سكوات كيستي وحمر كستفيرين هاي مر كانية بين أبورك إفكي على هذا مش أنا كسوق جب جبينا قصة سيدنا عائشة كود عادي ولو ذا سعتي لك وأنا عصوسينا أيضو سفر لي هاي حوجا انت بنانك عادي سفر كين أود دقي النبي جن الله سعد عليه الصلاة والسلام أي جز وبحدي أي وهي عادي إني سواح جيسة بنانك أيدي هون كله مركي صار نقطي يوح أسكو هذا سفر كين ورغاقي ربو كل أي لهذا حوجا يراق علي أحد ومسلم يكسو الدين ستي أما كسو استعارة ستي أما كسو طبعا عارة ستي ييويس ماشي يكون نقطي مرك سفر كي مركي صار نقطين واتي مركي وحي يستري انت هاد الويل هاد ماشي هاد السوق والووس والغنى ننسى حابضة كميدو سفوان ليرا هادو او صعودة يا كوي ميدو سيقا هادي مرك مركو اركي انيتا ام المؤمنين عايشة ننكاس النبي عليه الصلاة والسلام انت بدو ريبي جري سي او سفر كوحو كسو التقو او اسو اروري مركو قادي منافقين تي معكو تقانا او اي سفر كي كده بتكتي عبد الله ابن صلول من ليرا هادو ابن ابراهيم صلول وحويري والله عائشة ينن كان سفوان وكل حاجة قتين دعيد يوفى فيه مدينة وراني قفست عائشة بؤقة ويحان وصلت سفر كي كده لنيت أيضا كشا كان سحي بخاري قصة كتالة ويحان وصلت قرية دي اسكتك مؤقة مركة وحلق الشيقة يسوق دعيتها لن مؤقة لكن مقالة دي لن أسوق يوحي قال لك لو وضعوا لي أساس على عدد ما أرى اكتساس ميش سعبوا حتى قاروا وين أبدك علي وكو درسوهم بس ما لين يو حيث رأين هوين كلا هيو برنان كسو قبي سنة مركي حنوك إكاك علي قبدي لسو عطية حقا يرى تران تراتي مركاسي تيري إقعان تقبتي مركاسي تيري بئسا ويلكي هذا ما حصل هذا مقع يسي بئسا مصلح مصلح بئسا مصلح يتيري بل أيها كل هذا مصلح ويلك يا دواي مركز تير محاكرة تانين بدر حاضر ما ويلك بدر هو دجال كي بدر أو حاضره وحسن وكافة في مم قال مية تير عايش مركز تير نحده ومو حصل لي قشة جها والنبي ما أوجيها هو أوجيها وأبي أوكر ما أوجيها هو أوجيها ومجالد ما له أوجيها ولا أوجيها تير مركز حقاير وح كشة كيس مركز حامس ده النبي عليه السلام مر والبا وأسوق قلا مدح سلاح الجري وأنا حالي سجري حقا كما أرق وأسكا أقمر أو عليا ساتها بس قالوا يكسو تيري نبي قل إني حقا ير مدح صلاحي أي كويس بس قروي هو إيدي آبه دي آدي هو إيدي سيدي هوين كالقوية قاني قروي مركي تكتي آبه دير آبه وحن محا إيقا خريسين
أبو بكر وعيده أبو بكر قال عايش وأكتي هاي واحد محل يقري وين نحن لو ذي ذا ويسكويس هذا مركي بلا مرة وحي جين ودقة وحي جي ودقة النبي عليه الصلاة وحي وكدقة النبي أنت لكن رمى عايش لقى مهلا سوقين وحوس عضاء سين عادي النبي مركي دم بحوع عي وسام ابن زيد يوحو عالب بن أبي طالب وحي وحو مانع عايشة مكوكتين ما كانت لي ما يا رسول الله وحبكم مؤجل علي يا مركو عويري جاريده ويدي قبل جاريده قبل هي ويدي نبيك وحمار وليكم أرجيت عايش هبي راته مركا نبيك وصاب حجورها بيد وجد بيمت هذا لو راح مرك وعير عايشة هدي أدم بيج سميسان إلى أتوه كان هدي هذا سمينين نقر وحي كبر يلدون عائشة وين حدا مرك أبيدا وكرت الأب وجواب ما هو جوابه ده هو يدي تر وجواب ما هو جواب أي تر النبي هذا اللي تر مرك وحي تري حد عنده هو وحن ما سمينين يجروا ميسين يتر حد دائرة هذا واس ميني يا يجروا ميسان يتري كاستان روميستين صوتوا الله بالله بالجلي وركي مكت عند هذا مركب وحي ويسى وح كجير لمارك ورك عن الجرب يستاك حاجة مركي اللي جوي نبي جوا لقبتي سيدي وحي أسود دقي جري تري قصة البخاري كورني إذا ليك سيدي الوية قاني قرآن كي أسود يا أيدي إفكي جوا تقانية تضبطة أسود دقي ألا بري عليه أو كرا مركب وحيري عاش يستاك النبي جا رالي قلي أم هاد علي أم هاد علي هكيا بني تري إله أم هذا علنا يتر البريه مركة الدونك بين أورك وحكحن مجرو وليبا وهكسي حمرك هو يسقف كيرا هذا وروح عنك كمسور وما سنتين